والشيء الثاني ان انا نحيت الكمامه. شوفوا، مازلت شوية هون نفيخ مش مبين وهون وفمي شوية لداخل، فهمتوا؟ لانه انا بالطبيعة اسناني يعني مشيله منهم شوية ومنظفه فيهم اشياء، فالفم رجع شوية ورا. فاليوم سبت، بكره احد، اركب اسناني جدد ان شاء الله واركب كل شيء. انا بستنى في شوق في النتيجه. نشكر الدكتور، نحط لكم حسابه. نشكر شكر كبير. ليش؟ لانه صراحة كنت خايفة من وجع. قسما بالله من يوم اللي فتت على الدكتور لهلا ما حسيت بولا وجع، بولا وجع، بس نفاخ لانه من البنج جماعة عادي، يعني لما تروح تتبنج اكيد، حتى لما تاخذ حقنه انت عادي مكانها يزرق، ف بس نفاخ من البنج وانا وجهي شوية يعني حساس. وقسما بالله ما حسيت بولا وجع، وهاكم شفتوني في البث اكلت كل شيء على اسناني، كل شيء. ما زلت بكره النتيجة ان شاء الله. خليني اصور لكم الاجواء ومطر وهيك. اوه، ان شاء الله يا ربي في الخير المطر، وان شاء الله بخيرها يا ربي للاردن يا رب. ان شاء الله البلاد اللي ما صبتش فيها المطر تصب فيها زاد. السمعة انه تقريبا، اسمعوا، خليني نخفف في السرعة لانه ماكس لما يشوف story رح يحكي لي ايه السيارة ما عاد تاخذيها. لازم نخفف story، لازم نخفف story. ليه لازم نخفف السرعه؟ انا بس حبيت افرجيكم الاجواء. wow، نحبكم تسمعوني وتركزوا. والله وقفت السيارة باش نحكي معاكم في الكلمتين هذوما اللي أنا فرحانة وفخورة بيهم، وقلت لازم نقف ونحكي فيهم معاهم. فأول حاجة نشكركم شخص ولد، بنت، أي شخص يشاهد story، وأي شخص كان سبب باش إنه يوصل ضحى للمرحلة هذه، خاطر أنا بعد ربي أنتوما أكيد باش أنا وصلت. عندها تقريبا 3 أيام 4 أيام، طلعت، نحط لكم الصورة هنا، أحسن ناس يفتحوا لايفات بين العرب وبين الخليج والمغرب العربي الكل. فما يهمنيش في المرتبة الاولى وما يهمنيش في المرتبة الاخرى، يهمني اني انا البنية الوحيده، البنت الوحيدة بين الشباب هذوكم الكل. فهمتوا؟ في المراتب بين كل العالم والبلدان اللي انا البنت الوحيده. يعني انا ديما نبارز البنات، ما نبارزش الشباب. تعرفوش علاش؟ خاطر الشاب فيه يحكي اي شيء في البث، فيه يسوي اي شيء في البث، وانا بنت ومتحجبه ورابطه، يعني عندي اشياء معينين. نزلت لكم الصورة حتى تشوفوا المراتب، يعني في ناس قبلي وفي تقريبا المرتبة الرابعة، اللي أنا نشوف فيها المرتبة الأولى. زي ما كما قلت لكم أنا ديما نقارن روحي بالبنات، ما نقارنش روحي بالولاد، خاطر الولاد شباب هنا كلهم شباب، يعني فايتيني وبعدي، خاطر الشباب فيهم يسووا أي شيء اللي بدهم إياه في البث، فيهم يحكوا أي كلمة، فيهم يعبروا بأي طريقة، لأنه ما له إلا شاب ما تجيه ولا كلمة وراه ولا قدامه. فأنا بنت وصلت للمرحلة ذيك يعني، ومتحجبة ومحترمة حالي ومحترمة الناس، فالحمد لله يا ربي، الحمد لله. وما فماش حتى شيء صعيب. هذا يزيد اكدركم لكم انتم زاد تنجموا تقدموا، معناها ما فما حتى شيء صعيب. يعني انا واحدة من الناس ما كنتش نتصور انه نهار من نهارات يكون بثي هيك، فجيت باش نشكركم ونقول لكم عايشكم ربي يخليكم. شكرا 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 من ضحى لكم اكيد بعد ربي انتوما. نحبكم برشا، خليني نكمل طريقي ونبوسكم برشا. به اليوم زاد نحب نحكي نقطة مهمة. ال plateforme هو تيك توك، هي application، هي تطبيق كيما فما اليوتيوب، كيما فما ناس، فما مثلا ال YouTuber يقولوا اوه عليه لايفات التيك توك هكا ليش نلبسوا في بعضهم بالفرينه. شفتوا الاسامي اللي معايا الكل، ناس من احسن اللي شفتوهم معايا، معناها ماخذين المراتب من احسن اللايفات، لو عمرهم مرة يحكموا فرينه لا بيض على راسك، لا من احسن اللايفات المحترمين. كيما فما YouTuber محلاهم، كيما فما ساعات تدخل chaîne يوتيوب صراحة معناها عيب، معناها فهمت. في كل تطبيق فما العيب، وفي كل تطبيق فما الباهي، في كل تطبيق فما الخايب. انا مش ندافع على تيك توك، تيك توك نحبه برشا، خاطر ساعات نشوف في ناس يعني ظلم على اللايفات، لكن راهو لا. كيما انا ساعات نقول يا ربي مستحيل ندخل اليوتيوب، خاطر صراحة تلقى عنوان برا تدخل تلقى حاجة اخرى، يعني لايفات محلاهم. ما تحكموش على الحاجات، ادخلوا شوفوا البث وبعدين احكموا خلاص.